وسبے اندر وسدیاں پریاں، ساݙیاں اکھیں سارے وسبے، وسبے اندر وسدیاں پریاں، پریاں دے پر پوپٹ وانگے، پوپٹ دے پر جھمریں کیتے، جھمراں جھمدے لوکیں کیتے، لوک ہن سارے جھوکیں کیتے، جھوکیں ناویں دریا ٻیڑی، ٻیڑی دے وچ لال ہتھیلیاں، ٻیڑی دے وچ لال ہتھیلیاں، لال ہتھیلیاں ناویں کیتے، سب کجھ تیݙے ناویں کیتے۔ مہربانی سئیں۔ خواجہ صاحب چلے ڳئے، میں غزل دے ݙو شعر انہاں دے ناں کیتے ہن، بہرحال سݨا ݙینداں کہ مردے ہیں تاں مر ویندے ہیں بے نام جھڑک تے۔ یاسین سئیں۔ مردے ہیں تاں مر ویندے ہیں بے نام جھڑک تے، جیندے ہیں تاں جیوݨ وی تیݙی جی دے سبب ہے۔ اور پلکیں وی اوندے پیر دی ول دھوڑ نی چھنڈکی۔ پلکیں وی اوندے پیر دی ول دھوڑ نی چھنڈکی، کہ جتلا کہیں شخص دے پیریں دا ادب ہے۔ واہ، واہ، واہ۔ مہربانی سئیں۔ واہ، واہ، واہ۔ مردے ہیں تاں مر ویندے ہیں بے نام جھڑک تے۔ مردے ہیں تاں مر ویندے ہیں بے نام جھڑک تے۔ جیندے ہیں تاں جیوݨ وی تیݙی جی دے سبب ہے۔ پلکیں وی اوندے پیر دی ول دھوڑ نی چھنڈکی، کہ جتلا کہیں شخص دے پیریں دا ادب ہے۔ واہ، واہ، واہ۔ اور مہربانی سئیں، ایویں غزل دے کجھ شعر کہ توݨے سینے تے سل چاتی ودے ہیں، توݨے سینے تے سل چاتی ودے ہیں، مگر تھوݙیں تے کھل چاتی ودے ہیں۔ اوندے پیریں تلے مخمل وچھیسوں، اوندے پیریں تلے مخمل وچھیسوں، اساں کپڑے دی مل چاتی ودے ہیں۔ مہربانی۔ اوندے پیریں تلے مخمل وچھیسوں، اساں کپڑے دی مل چاتی ودے ہیں۔ اور اساں ونڄ چندر کوں ٹکے کڈھیسوں۔ ہائے ہائے۔ اساں ونڄ چندر کوں ٹکے کڈھیسوں، اوندے چہرے دا تل چاتی ودے ہیں۔ اساں ونڄ چندر کوں ٹکے کڈھیسوں، اوندے چہرے دا تل چاتی ودے ہیں۔ اور اڄاں مومل تیݙے ونگیں کوں دیر اے۔ اڄاں مومل تیݙے ونگیں کوں دیر اے۔ اڄاں بجلی دا بل چاتی ودے۔ ہائے، ہائے، ہائے۔ مہربانی سئیں۔ اڄاں مومل تیݙے ونگیں کوں دیر اے۔ اڄاں مومل تیݙے ونگیں کوں دیر اے۔ ہائے، ہائے۔ اڄاں بجلی دا بل چاتی ودے ہیں۔ جی۔ مروڑے، واہ۔ ویݨی دا زور مرے۔ واہ۔ ونگیں کوں ݙے مروڑے، ویݨی دا زور مرے۔ والی کوں ݙے بھنوالی، کنیں دا شور مرے۔ واہ۔ والیں کوں پھیر کنگھی، ویلھا تاں کھلدیں لنگھی۔ واہ واہ۔ والیں کوں پھیر کنگھی، ویلھا تاں کھلدیں لنگھی۔ تیݙا بھلا کیا ویندے، کوئی مہور مرے۔ واہ واہ۔